السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪا ايران جي سامونڊي ناڪابندي ختم ڪري ڇڏي. ايراني تيل کڻي ويندڙ ٽيون سامونڊي ٽينڪر آمريڪي ناڪابندي مان نڪري ويو. تيل بردار جهازن جي نگراني ڪندڙ ويب سائيٽ ٽينڪرز ٽريڪرز پاران تصديق، ٻن مهينن کان آمريڪي نيوي ايران طرف ايندڙ جهازن کي روڪيو ويٺي هئي. آمريڪا ۽ ايران وچ ۾ معاهدي تي صحيحون جمعي جي ڏينهن ٿينديون، تقريب سوئٽزرلينڊ جي سياحتي ماڳ برگن اسٽاڪ ۾ ٿيندي، سوئٽزرلينڊ جي پرڏيهي وزارت تصديق ڪري ڇڏي، سوئٽزرلينڊ آمريڪا، ايران، پاڪستان ۽ قطر وچ ۾ رابطا جاري، معاهدي تي صحيحون پاڪستان جي ميزباني ۾ ٿينديون، وزيراعظم شهباز شريف سڀاڻي اعليٰ سطحي وفد سميت سوئٽزرلينڊ روانو ٿيندو. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته نواز ليگ ڏکي وقت ۾ معيشت کي سنڀاليو، I M F سان معاملا طئي نه ٿين ها ته خدشو هو ته ملڪ ڊفالٽ ٿي وڃي ها، بجيٽ ۾ عوام کي رليف ڏنو آهي، مخالف به تعريف پيا ڪن، ڪجهه ماڻهن کي تنقيد جي عادت هوندي آهي. اسلام آباد ۾ پريس ڪانفرنس ڪندي عطا تارڙ وڌيڪ چيو آهي ته وفاقي حڪومت ايف بي آر ۾ سڌارا آندا آهن، شگر ملز وارا گهٽ پروڊڪشن ٻڌائي ٽيڪس چوري ڪندا هئا، ٽيڪس وصولي جي نظام کي شفاف ۽ بهتر بڻايو ويو آهي. سنڌ جي 3500 ارب رپين کان وڌيڪ جي بجيٽ اڄ پيش ڪئي ويندي، سنڌ اسيمبلي جو بجيٽ اجلاس طلب، وڏو وزير سيد مراد علي شاهه بجيٽ پيش ڪندو، سرڪاري ملازمن جي پگهارن ۽ پينشن ۾ 10% اضافي جو امڪان، صوبي جي غير ترقياتي خرچن لاء 2560 ارب رپيا رکڻ جي تجويز. نئين مالي سال جي ترقياتي بجيٽ ۾ ڪا به نئين اسڪيم شامل نه ڪرڻ جو فيصلو، صوبائي ۽ ضلعي سطح تي جاري ترقياتي ڪمن لاء 400 ارب رپيا رکيا ويندا. کورواهه ۾ پرڻي لاء نڪري ويل عورت جي سهولتڪاري جي الزام هيٺ ويڳي ڌيء قتل، ڳوٺ سجاول خاصخيلي ۾ جوابدار پنهنجي نوجوان ڀائٽي آمنه خاصخيلي کي ڪهاڙيون هڻي قتل ڪري ڇڏيو، جوابدار جي حملي ۾ ڀاء امير بخش، ڀاڄائي شاهرو ۽ عورت زرينه خاصخيلي سخت زخمي، ذريعن موجب عورت شاهرو زال امير بخش ڏيڍ مهينو اڳ گهران نڪري وئي هئي، جنهن کي راڄوڻي ذريعي ٻه ڏينهن اڳ واپس ڪرايو ويو هيو، ويڳي ماء جي سهولتڪاري ڪرڻ جي الزام هيٺ ناري کي چاچي بيدردي سان قتل ڪري ڇڏيو، پوليس جوابدار پوڙهو خاصخيلي کي ڪهاڙي سميت گرفتار ڪري ورتو.